Bonjour ou bonsoir chers amis, j'espère que vous allez bien. Alors بغيت نخدم معكم la chanson savoir dire merci كما طلبتو la page 42. savoir dire merci يعني تعلم تقول شكرا. Passe le bonheur, je cache parfois la vie me dépasse et pourtant je souris. Je passe tous les jours par la même place, on me figure, on me froisse, et pourtant je souris. Le temps ne donne jamais rien qui ne reprend, en regardant nos vies sans jamais dire merci à ceux qui nous font grandir au meilleur et au rire, à ce qu'il peut nous prendre, au piège qu'il peut nous tendre, même si ça ne dure qu'une nuit. Et qu'au matin la grâce s'enfuit, faut savoir dire merci. Trace, il faut vite prendre ta place avant qu'on ne te remplace. On court derrière sa vie, j'efface d'un revers de manche l'espace, les distances qui nous terrassent, je souris donc je suis. تعلموا تقولوا شكرا. هنا البويت هذا ديال لي فخيغ بوني لا في دو طون هروب الزمن، كيعبر هنا كيفاش ان الوقت كيدوز بلا ما نحسو به وبلا ما نحسو بالامور اللي كدوز قدامنا، كيفاش كنكبروا بلا ما نشكروا هذوك الناس اللي كبرونا، كيفاش كنتغيروا، كيفاش كنقدروا اننا بعض اللحظات نعيشوهم وما كنشكروش ديك الناس اللي عشنا معاهم وحسونا بديك المشاعر، او كيفاش حتى نشكروا الناس اللي اذونا واللي علمونا واحد الدرس في الحياة، وكيفاش كذلك الوقت كيدوز بلا ما نحسو بالامتنان لذاتنا ولنفسنا، واننا نعرفو نستغل الوقت بلا ما يدوز يعني اي وقت كيدوز فانه محسوب علينا، وخص الانسان يعرف يستغل داك الوقت ويعرف المهم يمثل الحياة ديالو. باش ما نطولش الفيديو دغيا توصل لكم لانني انا كنطول كنستغفر. Relie la chanson de Salvatore Adamo permettez monsieur puis fait une comparaison avec la chanson savoir dire merci sur le plan. يعني قرا عاوتاني هذيك لا شانسون اللي كنت قريت عليكم ونقارنوا بيناتهم. الا شفتوا هاد البوين هادو فيه تا هو 4 ستروف 1 2 3 4 وحتى هو سي ان بحال ديال ادامو سي ان بويم ليريك بويم. شنو هو البويم ليريك؟ يعني ديال المشاعر، داكوغ، يعبر على المشاعر. لو تيم سي سافوار، لو تيم سافوار dire merci avant que en considérant la fuite du temps avant que le temps nous dépasse. Alors قبل ما يمشي الوقت يعني avant que le temps nous dépasse، يعني تعلموا تقولوا شكرا قبل ما يمشي الوقت. يعني اي واحد خدم ولات كيف ما بغى يكون سواء تعامل معكم بشكل ايجابي او بشكل سلبي، خصكم تكونوا بوزيتيف وتعاملوا مع الموقف كما بغى يكون نوع بالشكر والامتنان. فإذا كان اي شخص او اي موقف يعني عشتوه في المصلحة ديالكم في الاخر في اخر المطاف راه في المصلحة ديالكم، سواء كان مزيان سواء كان عيان، كتاخدوا منه واحد الدرس. بهذه الطريقة هذه كتقدروا انكم تعيشوا وتستمروا في الحياة. اما الناس اللي كتلقاهم كيوقفوا بلاصتهم فهادوك ما كيقدروش يتقبلوا داكشي اللي وقع لهم، سواء كان مزيان سواء كان عيان، وبالتالي كيبقاو في نفس النقطة ما كيقدروش يزيدوا لقدام، والوقت كيكون فات عليهم هما مازالين في نفس المكان. اذا تعلموا تقولوا شكرا لجميع المواقف او الاشخاص او الاشياء او الامور اللي دايره بكم باش تقدروا انكم تستمروا وتزيدوا لقدام. هذا هو لو تيم savoir dire merci avant que le temps nous dépasse. La forme, c'est un poème lyrique
de 4 couplets ou les 4 strophes. La musicalité الموسيقى ديال هذا la chanson هذه très légère, ou la musicalité très légère خفيفة comme أنا جاتني خفيفة هاد الموسيقى comme le temps, comme la fuite du temps, بحال هروب الزمن، خفيفة بزاف حتى هي كتهرب بحال الهروب ديال الزمن comme la fuite du temps. Comment le chanteur est-il traité et comment réagit-il à la fuite du temps? Alors, qu'est-ce qu'il faut dire? Avant, pensez au nombre de fois où vous avez dit merci aujourd'hui, par exemple, et combien de fois vous êtes vous plaint. يعني دايما تعلموا تقولوا شكرا، تعلموا تقولوا شكرا في كل نهار، كل نهار في أي موقف كنتوا فيه، سواء كان سيء أو كان جيد. خصنا انكونسيامون كنكونوا حنا دائما كنفكروا في الحوايج اللي كتألمنا اكثر ما كنفكروا في الحوايج اللي مزيانه. nous sommes toujours enclins à voir ce qui va mal et donc à nous plaindre. دائما كنتشكاو au lieu d'apprendre de nos erreurs. عوض اننا مثلا نتعلموا من الاخطاء ديالنا، ما حنا كنساو الاخطاء، كنساو ديك الموقف ديال التعلم وكناخذوا غير الموقف ديال الالم. دونك الانسان خصو يتعلم من ديك الالم اللي مر به عوض انه ما يتشكى منه، فباش انه يقدر يدير باسيه ويقدر حتى هو يواكب الزمن، لان الزمن غادي ما عندوش ما كيوقفش. في حين حنا الا بقينا وقفنا في ديك الموقف سواء السعاده او ديال التعاسه، فاحنا كنبقاو في بلاصتنا وما كنزيدوش لقدام. هذا هو الشيء اللي نقدر نقول لكم. Donc inconsciemment nous sommes plus enclins à voir ce qui va mal et donc à nous plaindre au lieu d'apprendre de nos erreurs et de nos échecs. Soyons honnêtes avec nous-mêmes, il n'est pas toujours facile de valoriser ce que l'on a. La gratitude est un cadeau que nous faisons au moment même où nous prenons conscience de nos richesses. يعني خص يكون الامتنان نوع من الامتنان في الحياة، ولمن خصنا نقولوا شكرا توت شوز. يعني انو بارون خصنا نقولوا شكرا للناس اللي ربونا، انو بارون بحال هكا من قال هنايا à ceux qui nous font grandir au meilleur et au rire، اللحظات ديال الضحك والسعادة، à ceux qu'il peut nous prendre au piège qu'il peut nous tendre، الناس اللي كنتلاقاو معاهم وكنعيشوا معاهم دي بيريود زوينين خصنا نشكرهم كذلك، سواء كان المدة قصيرة أو طويلة. Il faut dire toujours merci. Il faut avoir de la gratitude envers نقولوا المواقف تلفات ليه au moment. Dire merci au moment، اللحظات. Dire merci au moment. Dire merci à notre entourage. Dire merci au malheur aussi، حتى الحزن نقولوا له شكرا باش يدوز. Alors bon courage et à bientôt.